You don't want to miss this show. Bismillah, salatu wassalamu ala rasulillah. We are back again. I know it's been a long time, but alhamdulillah, we're back here on the Revert YouTube channel, the Revert show. We have a real nice show for you today. Bismillah ta'ala, you're going to love it. We will start our show as we usually do by the name of Allah subhanahu wa ta'ala. We have a special guest with us today. Please stay tuned. If you haven't subscribed yet, please do so. If you haven't shared and told your people about this show, please do so. You know how it helps. Jazakumullah khair. Barakallahu feekum. And let's get it started. إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً وَمَا كَانَ أَكْثَرُهُمْ مُؤْمِنِينَ وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. Welcome back to the Revert Show on YouTube. Make sure if you're watching this, subscribe, like, and you don't want to miss this show. The show is introducing a good brother of ours. He's an imam here in the United States, city of New York, specifically Long Island. We'll introduce him to you, inshallah. And he will be reciting a little bit of Quran, but his specialty, mashallah, is in replicating or impersonating, or he uses the impressions of a lot of reciters in the world who are famous and known, well-known, mashallah. Brother Ibrahim Wael Abu Baker, known on YouTube in America, from Jordan specifically. He doesn't speak much English, but anything that he says, inshallah, I will translate. Assalamu alaikum wa rahmatullah. Wa alaikum assalam wa rahmatullah. Thank you for being with us. Welcome. وبدنا إياك تعطينا نبذة قليلة عن حياتك وكيف بدأت في ما يسمى ما يعرف بتقليد أصوات المشايخ أو محاكاة المشايخ. I asked him to give us a little bit of a background about his life and how he started this voice impressions throughout the recitation of the Quran. تفضل. الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد حق ما قال العبد وكلنا لك عبد لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد اللهم صل وسلم وبارك على نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. نبذة هيك بسيطة عن كيف بدأت مع القرآن أو في رحلة القرآن. أولا الفضل لله سبحانه وتعالى أن وفقني ووفق والدي بالجهد هذا الجهد الكبير والتحقت بمدارس القرآن كان عمري 6 سنوات. ما شاء الله. Beginning, he says, all praise obviously is due to Allah, as we all know. And then we can't forget thanking the people who are responsible for his upbringing, which are his parents, where they got him started into learning the Quran in the Quranic schools when he was 6 years old. وبفضل الله من الله علي بهذا القرآن وكان والدي هو أيضا من الذين يشجعوني على القرآن وكان هو أيضا قارئ وكنت أتأثر به كثيرا وكان دائما يجعلني أسمع للقراء خاصة قراء الحرم والقراء القدماء فكنت أتأثر بهم فبدأت عندي هذه الموهبة موهبة التقليد الأصوات وبدأت أنميها شيئا فشيئا وبفضل الله حتى وصلت إلى هذه الدرجة. So his father, mashallah, was also a person of Quran who used to recite and memorize Quran, and he used to always bring the attention of the Quran to Brother Ibrahim, where he always let him listen to different reciters and different mashayikh of the Quran. Specifically, the people who used to be the imams of Al-Haram, which is in Mecca or Medina specifically. And the Shaykh says that he started liking the way that they sounded, mashallah, and he would always try to repeat after them and also try to kind of replicate the sound and, you know, use
their exact way of recitation. Then he liked the idea and he kept trying one sheikh after the other until he got very professional at it, mashallah, to the point that he is right now able to impersonate almost any reciter or replicate any reciter's tone and voice, mashallah. So now we're going to ask the sheikh to give us a few different samples of what he's capable of doing, mashallah, different recitations of scholars and reciters who are well known in the field of recitation of the Holy Quran. طبعا أحب أن أبدأ دائما بالقراء الكبار من أئمة الحرم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن المتقين في جنات وعيون آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون وفي أموالهم حق للسائل والمحروم وفي الأرض آيات للموقنين وفي أنفسكم أفلا تبصرون وفي السماء رزقكم وما توعدون فورب السماء والأرض إنه لحق مثل ما أنكم تنطقون هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم فأقبلت امرأته في صرة فصكت وجهها وقالت عجوز عقيم قالوا كذلك قال ربك إنه هو الحكيم العليم قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين لنرسل عليهم حجارة من طين مسومة عند ربك للمسرفين فأخرجنا من كان فيها من المؤمنين قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين لنرسل عليهم حجارة من طين مسومة عند ربك للمسرفين فأخرجنا من كان فيها من المؤمنين فما وجدنا فيها غير بيت من المسلمين وتركنا فيها آية للذين يخافون العذاب الأليم وفي موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين فتولى بركنه وقال ساحر أو مجنون فأخذناه وجنوده فنبذناهم في اليم وهو مليم
وفي عاد إذ أرسلنا عليهم الريح العقيم ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار لا جرم أن ما تدعونني إليه ليس له دعوة في الدنيا ولا في الآخرة وأن مردنا إلى الله وأن المسرفين هم أصحاب النار وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاء سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد طاسيم
تلك آيات الكتاب المبين لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنه معرضين فقد كذبوا فسيأتيهم أنباء ما كانوا به يستهزئون أولم يروا إلى الأرض كم أنبتنا فيها من كل زوج كريم إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم وإن ربك لهو العزيز الرحيم إن المتقين في جنات ونعيم فاكهين بما آتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحيم كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون متكئين على سرر مصفوفة وزوجناهم بحور عين والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين وأمددناهم بفاكهة ولحم مما يشتهون يتنازعون فيها كأسا لا لغو فيها ولا تأثيم ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون وأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون أم يقولون شاعر نتربص به ريب المنون قل تربصوا فإني معكم من المتربصين عبس وتولى جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى. We thank the Shaykh, Shaykh Ibrahim, for being with us today. We really appreciate every moment that he spent with us. I am honestly speechless. I felt like I was sitting in so many different sessions. It felt like so many different reciters were with us right now. Honestly, it felt like they were actually sitting with us, subhanAllah. It's one of a kind that you can actually sit with somebody that is able and capable of putting you in the mood and in the feel as if you're sitting in front of these mashayikh. Allahumma barik. And inshallah ta'ala, we'll bring you some more interesting episodes such as this one in the coming future. Thank you very much for being a part of this family, the Revert family, and we will see you soon by the will of Allah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Peace.